سلام كميتو على كبرى سماعتنا بهرميني ميديا نلومسوني عسرتو حاموشتا قنبوت تدالو حترت زيناتات هاقرات نورديك انداو فلما كاندنا تبتاتو مسرح فقاد سراح ابزحات سرقيزي زي السالت اهادو كغوميو زيقاتات وننتا بايتن مقبار زعلم مرمرة بمنقستي كايدالو اب سميناوي شودن بچايناو كوبانيا زهنت زل فابريكا شغلة فتيرو عندنا طبطات زينا خصوم بصانيحكم كبرى سماعتنا نايزيو من كالوتن زيناتات زرزرات دحر زحصار مساغر تتصبينا مسانا صنح ايجنسي سدتنياتات صنح سرارحه فقات سراح بمصر اب كندو لعلك الى عقمن زلوم وصاتنياتات سراحتنياتات اب زحصار غيزي مسرح زسالت اهادو كقومي بتز صنح كايدا كوبانياتات شودن زدليوم سراحتنياتات وصاي فقات سراح نخرخبو بماكلا جمجام كساب 4 توارح كصبيا صنحنين مسلع الطلب كي لو عقمي سراحتنياتات وصاي شودن بتز صنح سرارحه كتقصل يتخلنا بز حدش ودبا ناي تصبيت غيزي كحصر كمون زحاش اغلغلوت كوهابي زبل امنت አሉና زي كامل العالم سراحتنياتات كو قصرا نزدل يا كوبانياتات شودن ازيو اغداس معباله يكتبل ابال سلف مودراتنا كمون مينستر سدتنياتات ماريا ستينا قد قليصالا مينستر سدتنياتات نتصنحنا وحنا يتصبيت اوان بممحياش ابوشت 30 معالتات فقط سراح زوهابلو اغباب اميتو مهلاو زدما اللو ጸጋታት ሚኒስትሪ ኣብ ግምት ብምእታው ተተግባሩ ምዃኑ ዳይሬክተር ጀነራል ኤጀንሲ ስደተኛታት ሚካኤል ሪበንቪክ አመልኪቱ ነዚ ብምባል ድማ ቁጽሪ ያሳለጥ ስታፍ ካብ 200 ናብ 300 ክብል ተገይሩ ምህላው ሪበንቪክ ወሲኹ ሓቢሩላ እዚ ልዑል ክኢላ ዓቕሚ ዝብል ኣምር ንኣካየድቲ ስራሕ ከምኡን ካልእ ልዑል ደረጃ ትምህርቲ ንዝሓትት ስራሕ ዘመልክት እዩ ብመሰረት ምደባ ደረጃታት ሞያታት ሽወደን زيغاتات بزغللم بزح وصا زي حاتتن اغباب وننتا بايتن مغبار زعلم مرمرا بمنغستي كايدالو زمرمرا نوطنا تخاريخا مشمات نكفال بيت بفرق واغا غزي كانت استرفق اسنا بالكا مخفال كمون تخاريتن اتذكاري ونبرت كم زغزو زغبر تخولتات كري زحج زلو بزناسه متن غنزب مالت 15 ميتاويت واغا تابايت بمقبات زكايدا سرارحه أشجار مخانو مينستر أبايتن تحت قرصن أندرياس كارلسن بعربي أبز قبرو غازيت أو على قليت الله أبقل كبابيتات شودن زي صنحة قباب كمون كابتا مكرو هاقرات وصاي بمقدح نزي الشقر لما بدها يسرح مهلاون عملكتو أب نوروين فنلندن نزي زخون صبغا بنتالونا أبزن هاقرات بيت كتغز مستحسب في المواقع كمز قدل زقبر أسرار حلو كبل كارلسن وسيوغ قليتو منغستن سلفي ديمقراسي شودن صمقت وين بغتتان عمايلو ما بتزفري لبوتاز كايد ومشطا ويني عملكيتو زي صنح ترير حقي كفوكس دليت كم زلوم مرحي سلفي كريستيانو ديمقراسي ابابوش نغازيتا سفنسكا داك بلاديت غليصا بس دما مشطا حرشا وي دما غارد فور سالين اب قربا غزي حقاو خوني ابشودن ببيزنس مشطا وين زنابريلن مخنياتو لعل قرصينا نخفل تخنقنا زمل على القدا عند حرتك باراو خينو اتاوينا ب10 ميتاويت كعبي خيلو زبل امنت علوني كبل ابو كباد دسيتات ستوكهولم صماق ويني يوهان زالي نريد شودن قليصلا ابو دوباو شودن هارور النقطن زملو كنتات اير بمهلاو بارعጫካ ክኽሰት ከም ዝኽእል ይግለጻሉ በዝ ድማ ኣብ ብርክት ዝበሉ ከባቢታት ኣብ ግዳም መጋርያ ወይ እሳት ምውላዕ ተኸልኪሉሎ فلاي دما بستوكهولم فاسملاندن أبسالان زقاد حاوي كم تتعاني ريدي شودن قليصالا نزي تحيسو بارع نخكسات مخنيات زخونسة بشللتن التخصيصو بمأسرتي كقصع كم زخل تخونقنا بحالة فنتاو من قادي زقبرن تغينو مالت كاب مريت أبرخ بمبال أب قدام كوين كاسقا متباس يكاليو بمسارة ريدي شودن ناي سرحن مدبات تمرتن ወይ ከዓ ሞያ ክህልወኩም ትደልዩ ዶ እምበር ንጠለባት ምርካብ ስራሕ ሞያን ወይ ውን ትምህርቲ ኣብ ምርካብ ዝተሓባበረኩም ትካል ኬርማ ሪክሪተሪን ኣለኩም በዚ ትርእይዎ ዘለኹም ኣድራሻ ብምጥቃም ክትረኽቡና ከም ትኽእሉ ብሓጎስ ንዕድመኩም ኬርማ ሪክሪተሪ
ኣብ ሰሜን ሽወደን ብቻይናዊ ኩባንያ ዝህነት ዘሎ ፋብሪካ ባተሪ ሻቕላ ከም ዝፈጠረሎም ፖለቲከኛታት ባይቶ ኣውሮጳዊ ሕብረት ገሊፆም። እዚ ናይ 10 ቢልዮን ክሮና ወፍሪ ቻይና ን2,000 ሽወደናውያን ናይ ስራሕ ዕድል ምፍጣሩን ኣብ ሰሜናዊ ሽወደን ብዝርከባ ቆንስላ ምምሕዳራት ከተማ ቲምሮ ዙምቫልን ከም ዝድገፍ ዝፍለጥ እዩ። ዝኾነ ግና ኩባንያታት ቻይና ምስ ፖለቲካ መንግስተን ዘለወን ብርቱዕ ዝምድና ኣብ ግምት ብምእታው ቻይና ከምዚኦም ዓይነቱ ወፍርታት ምግባራ ፖለቲካዊ ጸቕጢ ንምሕዳር ክትጥቀመሉ ትኽእል እያ ዝብል እምነት ከም ዘለዎም እቶም ፖለቲከኛታት ኣመልኪቶም ኣለዉ። ኣውሮጳ ካብ ውድባት ኣቑሑን ቴክኖሎጂን ቻይና ብኸመይ ሓራት ትኸውን ዝብል ብፖለቲከኛታት ኣውሮጳዊ ሕብረት ይዝተየሉ ምህላውን ወፍሪ ቻይና ኣብ ኣውሮጳ ሻቕላ ከም ዝፈጥረሉን ኣባል ባይቶ ሽወደን ያኮብ ዴላንዴ ገሊጹሎ። ኣብዚ ሕጂ እዋን ኣውሮጳዊ ሕብረት ብዓይነት ጸጥታን ክረኣዩ ተኣፈፍቲ ንዝኾኑ ወፍርታት ዝምልከት ሕጊ ከም ዘይብሉ ዝገለጸ ደላንዳ ዝኾነ ግና መንግስቲ ሽወደን ነዚ ዝምልከት ሓደስቲ ሕግታት ከዳሉ ምዃኑ ወሲኹ መልኪቱ። ምስ ሃርሜኒ ሚድያ ከም ዘለኹም ክቡራት ሰማዕትና ኣብ መወዳእታ ሓንቲ ካብ ዓበይቲ ደረፍቲ ሱዳን ሻደን ጋርዱን ኣብ ከተማ እምዱርማን ብዝተኻየደ ምልውዋጥ ተኽሲ ከም ዝሞተት ቢቢሲ ገሊጻ። ሰራዊት መንግስትን ፍሉይ ሓይሊ ሱዳንን ስቓይ በርጌት ሱዳናውያን ንምህዳው ውዕል ኣብ ዝኸተምሉ መዓልቲ እያ ዝሓለፈ ዓርቢ ጓል 37 ስነ ጥበበኛ ጋርዱን ዝተቐትለት። ጋርዱን ናብቲ ፍሉይ ሓይሊ ሱዳን ብብዝሒ ዝንቀሳቐሰሉ ከባቢ ኣልሓሽ መብያ ትቕመጥ ነይራ። ብዛዕባ ሞታ ኣብ ፌስቡክ ዝገለጸት ጓል ሓዋ ሄራ ሓሰን ማሕሙድ ጋርዱን ኣዝየ ዝፈትዋ ሞይ እረ ልክዕ ከም ኣዲያ ነይራ እናዕለልናያ ተፈልያትኒ ኣላህ ይርሓማ ድሕሪ ምባል ካብ ኣላህ መፂና ናብ ኣላህ ከዓ ንምለስ ክትብል ሓዘና ገሊጻላ። ጋሩን ኣብ ሰማያት እምዱርማን ከማይሂ ዝወርድ ደብዳብ ንምክልኻል ወዳ መስኮት ክዓጹን ንኣዘዘት ዘርኢ ቪድዮ ኣብ መራኸቢ ብዙሓን ተዘርጊሑሎ። ኣብቲ ቪድዮ ካብቲ መስኮትን ማዕጾን ይበል ሞትና ዘይተርፈና ካብ ኮነ ዝሓሸ ክዳን ክንለብስ እምበር ክትብል ተሰሚዓላ። ጋርዱን ነቲ ኩናት ዝቃወም ጽሑፋት ከምኡውን ኣብ ጎዶባ ዝነበረ ከቢድ ምልውዋጥ ተኽስን ደብዳብን ኣመልኪታ ኣብ ፌስቡክ ቪድዮታት ክትፍኑ ጸኒሓላ። ካብ ምጅማር ኩናት ሕድሕድ ሱዳን ንድሓር ኣስታት 600 ሲቪላውያን ከም እተቐትሉን 4,000 ሓቢሎም ድማ ከም ዝቆሰሉን ጸብጸባት የመልክቱ። ጋርዱን ምስ ወዲ 15 ዓመት ውሉዳ ከምኡውን ሓብታን ኣዲኣንያ ትቕመጥ ነይራ። እምበር ክቡራት ሰማዕትና ንሎሚ ሰኑ 15 ግንቦት ብሃርሜኒ ሚድያ ዝተዳለወ ሓፀርቲ ዜናታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ጸኒሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም ኣዝና ነመስግን። ሰላም። ሃርሞኒ ሚድያ ዕለተ ልደት፣ መርዓ፣ መመረቕታን ካልኦት ኣገደስቲ ዝኾኑ ናይ ፈተውትኹምን መቕረብትኹምን ምድላዋት ናይ እንቋዕ ሓጎሰኩምን እንቋዕ ኣብቅዓኩምን መልእኽትታት ንምምሕልላፍ ዘኽእለኩም መደብ ጀሚርና ከም ዘለና በዝጋጣሚ እዚ ንኹልኹም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሕብር። ንኹልኹም ፈተውትኹምን መቕረብትኹምን እንቋዕ ኣብቅዓኩም ንምባል ኣብ ትደልይሉ እዋን ሃርሞኒ ሚድያ ዕድል ከፊትልኩም ስለ ዘሎ ተጠቀምሉ።